سلام تعنا هؤلاء زخوركم أنت خططت ريبورتر دانيال كم يكنيهم دحرز توصل أوانات تمليسنا مزينا لنا مالتيو وأنا كنت أتكلم عن دخول الجزيء مس حجز بروفيسور أبراهات خلوا أو ترى لنا أو نيلو معنتي حدا سلسة زخنا نتبتات دخولت كيرنا حسها وكنا كعيرنا بأورقة طبعا تا حجز بروفيسور أبراهات خلوا تاي مثلا عزوم قدراتيو نوعاتكم كعربي كم تدخل الجزيء زولو نتاتكم حساب قاع أو كومنت كتسفروا تدخل أخو مالتيو نتي مدلاونا دحرم كتتال أو زين لهم عنتي فلا ما يقرن حيزنا يزلنا أو تقرأ أو سفر عليه بوتاتات وكتماتات حوحات زكايدهم زلوا مدرخات له زوم مدرخات سياتهم كلمة قرنا كنرينا مالتي شفت مدرخات زحلف زلوا ملقطات له زوم ملقطات سياتهم ترجمهم تايو ناوي كوسدنا يخولو زبل زحاسكم حطوتات له بتوسخي ناي إهابا مجلسونا له زون مس أبي ناب تجري كزمت يدالون يسرح كم زلوا بعلي بمجلات نزي تكبر زخازو خلنا اليومو زون زرزر كنرينا موداتا منجو أمريكان إيرتران زلوا ركب له سو نزقت على ركب تاي ترجم كله يا خالنا أنا تاي رابح هيلو زبل نمرة يمكن فتنينا مالتي تركب تاي زبل ناب تقرأ كلام تخلينا قلنا أنا بخمي كتسألونا يا خال وي أنا أنت يعني تروح خلو يا خال زبل نمرة يمكن فتنينا مالتيو بيتسوزيكم بيتسوكونو نزل فيديو على أكلكم تجميلكم تبقوا خون مالتيو تبقى صحنتنا عزوز خون سلازي حجز بحفش أقول مسانا خد صنعت السنة كتكتاتلو دقي ما خدموكم أورش بناوشتنا خنجمر مو مالت كابريتوريا ناو مقابر سرعات بلتسكناوي أبي زبل حسب موجسين خنجورة دلي مالت دحري بريتوريا فريسو موال حزينا متى يتسجاجر نحوهات هلاو هزو تقرأ زرقات أما قبر سرعة بلتسجنا أيو نازل حساب تسجاجر خمسة لفتم زكايدهم زلوا من رخات نرى لنا مالتيو سو تزلع على ملأخت خوي نزرقين نعي تودوا حلفوا زلزيو نفتهم زرزر حتى تعطيك المتاوي جن كم تدخل الجزيء أفتو زكايد زلوا من رخات زلك حفشاوي ملكة أحسن معمو نابزرزر حتى تعطيك قتل صبو كمتي كلنا نرى أنا يو زنا إحنا ملوء تجراي بحال في الكافو السد زخل ملوء تجراي أب حدا معلتي مسزنا مرد أسرحتي تسرحي ملوء تجراي أب حدا معلتي تمسس ساعات مالتي سلازيتي مجمريا تاينا خنرزق بأنا تايز مدرخ زي ترجم نايز مدرخ نايز مسزوي زقبر زلو مردا تاي ترجمو تاي علامو أو كم يزال خناتات كوينا خن كايدو لنا زلو وسنتي مرينا توتات من على قداسي مثلني سلازي زي مدرخ زي زكايد زلو هزي تقراي وشت أوانينا بتزلو عقمي سو عقم نقوله نواتو عقمي وشت أوانينا بعلا تقوطاطيرا نمعمام زخلا منجستي دحري مملاسا زي زكاي زلو سو ترجمو تناي منجست مملاس سرحو كم زجمره ترجمي بكا أباي توريدو السزبي مرد أخبر كله تمنجستي الله سرحو أباي توريدو كم زجمره حدا ترجم زوي مدرخ زي مالتيو كالي ترجم نايز مدرخ سرعة أبي أحمد بزستفعل على منجتي عب تجراي زنوزحهم ورن حسوتن تجراي المدفع
ዝተጓዓዞም ርሑቕ መንገዲ ነዚ እውን ክነቅል ዝኽእል ካብቲ ማሕበረሰብ ከውፅእ ዝኽእል መድረኽ እዩ ነቲ ኣብይ ኣሕመድ ዝብሎ ዘሎ ንጥፋእቲ ህዝቢ ትግራይ በብዕለቱ ዝውዝዖ ዘሎ ናይ ሓሶት ሓበሬታ ቅድሚ ህዚ ናብ ባይታ ወሪድካ ከምዚ ዝመሰለ ኩነታት መብርህ ንክትህብ ተዋደደ ስራሕቲ ንክትሰርሕ ዝከኣል ስለ ዘይነበረ እዚ ዝፈጠሮ ክፍተት ተጠቂሙ ሃጓፍ ተጠቂሙ ነዝሖም መርዝታት ነዚ እውን ንምቕራፍ ዝኽእል እዩ በዚ እውን ካሊእ ፋይዳን ትርጉምን ኣለዎ እቲ ካሊእ ኣብ ህዝቢ ዘለዉ ፀገማት ብግልፂ ካብቲ ባዕሉ ካብቲ ህዝቢ ምስማዕ ሓደ ነገር እዩ ይፍለጡን ኣይኮነን ግን ኣብኡ ወሪድካ እትገብሮ ምርድዳእ ኣብኡ ወሪድካ እትገብሮ ምድማፅ ዓብዪ ትርጉም ኣለዎ ምዚ ተዛሚዱ ኮነ ኢሎም ናይ ህዝቢ ሰላም ክዝረግ ትግራይ ዓዲ ሕጊ ካብ ምዃን ናብ ዓዲ ዕግርግር ዓዲ ናዕቢ ዓዲ ስርዓት ኣልባ ንምዃን ናይ ኣብይ ኣሕመድ መጋበርያ ኮይኖም ዝሰርሑ ዘለዉ ብታሕቲ ዋላ ኣብቲ ናይ መንግስቲ መሓውር እውን ዘይፀረዩን ኣብኡ ዝተሰቆሩ እንተልዮም በዚ ናይ ህዝቢ ማዕበል ጌርካ ፀግዖም ክሕዙ ክእረሙ ዝኽእሉ ክእረሙ ዘይኽእሉ ከዓ ፀግዖም ክትሕዙ ዝኽእል ፖለቲካዊ ማዕበል ክፈጥር ዝኽእል እዩ ትርጉሙ ስለዚ እቲ መድረኽ ሕዚ ዝካየድ ዘሎ እዋኑ ባዕሉ ትግራይ ናይ ውሽጣዊ ኩነታታ ብናይ ባዕላ ዓቕምን ተወግሶን ክትመርሕ ክትገርሕ እውን ዘኽእላ ፖለቲካዊ ውዳበ ኣብ ዝተፈጠረሉ መንግስታዊ ውዳበ ኣብ ዝተፈጠረሉ ምዃኑ ክስመረሉ ዘለዎ ጉዳይ እዚ ማለት እዩ እንታይ እዩ ዝግበር ዘሎ ህዝቢ ጭቡጥ ኣብይ ኣሕመድ ክሳብ ህዝቢ ዝተጓዓዞም ናይ ፖለቲካ ቅጥፈታትን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ክፍፅሞ ዝደሊ ዘሎ ጥፍኣትን ብግልፂ ህዝቢ ክፈልጦም ምግባርን ህዝቢ ከዓ ነዚ ኣብ ግምት ዘእተወ ምድላው ክገብር ግልፂ እውን ክኾኑ ኣብቲ ኩነታት ዘግብር ህዝቢ ዘለናሉ ኩነታት ፀልማት ከምቲ ናይ 2013 ከም ዘይኮነ ግን ከዓ ጉድለታት ከም ዘለውና እዚ እውን ግልፂ ክግበረሉ ስለ ዝግባእ ነዚ እውን መሰረት ገይሩ እቲ መድረኻት ተኻይዶም እዮም ማለት እዩ ህዚ ዘለና ጭቡጥ ፖለቲካዊ ቁመና ህዚ ዘለና ናይ ምሕዝነት ኩነታት ህዚ ዘሎ ናይ ኢትዮጵያ ናይ ሓይሊ ኣሰላልፋ ብግልፂ ነቲ ህዝቢ ክቐርበሉ ክኢሉ እዩ ማለት እዩ እቲ ህዝቢ እውን ኣብኡ ዘሎ ኣመለኻኽታ ኣንፀባሪቑ ስለዚ እዚ ባዕሉ ዝኸኣለ ፖለቲካዊ ፋይዳ ዘለዎ ኣዝዩ ኣገዳሲ እቲ ህዝቢ ዘልዕሎም ዝነበረ ብዙሕ ግዜ ሚድያ ክንዛረብ ከለና ዝለዓሉ ዝነበሩ ነጥብታት እንታይ እዮም ናይ ብሓቂ ባይታ መሰረት ዝገበረ ድዩ ምሕዝነት ትካላዊ ድዩ መንግስቲ ብኣግባቡ ሒዝዎ ድዩ ዝብሉ ዝነበሩ ነጥብታት እውን ዝመለሰ እዩ ዝመድረኽ ማለት እዩ ብጭቡጥ ህዝቢ በፅሕናዮ ዘለና ፖለቲካዊ ብራኸ ናይ ምስ ህዝብታት ዘለና ምሕዝነት ኣብ ኢትዮጵያ ዝተፈጠረ ናይ ፖለቲካ ኣሰላልፋ እቲ ህዝቢ ብሩህ ዝኾነሉ እዩ ልዕሊ ኩሉ ሕዚ ዝግበር ናይ ትግራይ ቃልሲ እንታይ እዩ ዕላምኡ ዝብል እውን ዝመለሰ እዩ እንታይ እቲ ዕላምኡ ህዝቢ ክካየድ ቃልሲ ስርዓት ኣብይ ኣሕመድ እናሃለወ ህልውና ትግራይ ኩሉ ግዜ ኣብ ሓደጋ ከም ዝኾነ ብተደጋጋሚ
سلز ترأي تجري بهراو برست كي بتحو بهراو هلون كراجع استخوين سرعزي كإلا لو زبل كلير زخونة قلت زخونة أجندا ونتقميت الله مالتي هز قلت أبي أحمد نناي تجري عرسو سنة راح زي كونس نناي تجري هلونا حدا قام مخانو دقاقي مسلز الرجاء كذا بزح فتنات وانت جيروت كل جزيان قلتو كاب وعلى بريتوريا شاب هزوكا زوج حول على تجري زيل كات قمتو أيقونان حدا دمنيا تقلعي كورزخل كل نجار ناجر مسؤول لازم سرعة زي نتفقات حزب تجري توجيه شرح سلازة له حزب تجري كأخذ أف سلازة يقبع كتأف زلوا زي تسأر حزب زخون سرعات مبر حزب خم حزبي منتي تسأر حزب سرعات كأصل هاي لو كتأف سلازة يقبع تفكرون سلازة يكونه نزي سرعة زي بقلتي زقبر قالسي هلو نخان مرققات سرعة زي كإلا خمزلو ون بقلتي زقمتين سلازي بترجمون بتحسون كرية خلنات التقاعد المدرخ وزي علاو زقبر مالتي زي وانت أطو زي لا يكونان تميت الناس فحق تصلي تمالكا أو كتما مقالة مش مرحة هايمانتون كتصلي الله قالت كم زي مزور السلوم يتون كتصلي سلازي مدرخ بتحسون بعلامة أنزي كوينو أو زترأيو ناي حزبتات رؤيتو بستو سنة ملكو سمع خاتقون هاتسا كلتا نقر يوم قولي هم وطيو حدا أبي حمد أب طفات حزب تقراي هزون دحريت كم زي بلا قاداس أنا خير قصل كم زلوت حزبي قلت سنة نيرو اتخالي جن نزين ممكات زمت أنا يمن قديد دخوم منوارو حزون كمعرارو يزقبوهم نقرات بفلاي تي تقالا ساي حزبي دقاقي موزس وان زقالسن زلو أكل محورسب تقراي تخرج كركو كم زلو تقراي عدولت زي كونس عد فتحي عد رتعي كله بمعرة مسوات زخفل الله كله بمعرة خاء زد كمل لاخت كون كم زلوا زي بتخرج كسرحة خمس جبا أفت مدرخات بصفحات أو كلهم مدرخات تنصاري ذا حساب زي تخكلني حسابي نمنجستون حجازي لي والسد نمنجست بتعم تقامي نزجورو مسرحتو يقولوا له نز موصبو ناي كونينين علاماتاتن نمستخال زطعمو عبيتي نطبطات يوم الكامسات يكال تمدرخ بحتر ولا جلالتا كمتخلخو وزي مسل ماشي مالت حوحات حزب تግራይ هلاو كراغاغص زخال اب مقابر سرعه بلصقنا يزول مرقص حيزو كم تقدم زلكاتهم مدرخات يكايدلو لمون مس مناسي كايد كم زلونا راهو نيره قدم زي مدوزي مجمرنا قصلو خمس خلون زمرخته نغرات الله نفتم حتتاتي كاتخلخو بتقدم حتو ني بحقي حوحات زو حساب زي أبلعلي بلصقنا صعنتون مفتار ديو حساب زحيزو متي ويس ناو تغوارنا ناو كينات كاتو مدلوات خمزلو اري كعت دمديمو يزولو يلعلو كمي كت ما كت كمي خات غمغمو طبق حتى يزي قالت واحد يقبر زلوس نابي ناو صعنتو أبلعلي ابي صعنتو بمفتار ابيلكاس ناي تግራይ ኩነታት روحاتات ንምርጋጽ ዲ ወይስ ናይ በሐቂ ዝብል እዚ ጽቡቅ ወገዳስ ነገር ይመስለኒ ኣብላዕሊ ኣብይ ጽዑንቶ ፈጢርካ ኣብይና ጎደና ሰላም መምጻ ማለት ካውግ እንታሕት ዘሎ ኩነታት ማለት ካይ እንታሕት ብትክክል ተረድየካ ኮይና እዚ ነው ዋንተ ገይሪ أبينا وسلام كم تصل زخيل سفح وينات كايدا تجري أو على بريتيريا أبي تمنجيجو فرم
كيلي نيم سلون فريمي قصيلو جن ملك بمغيار نتي ناي تግራይ ናይ ጥፋት ናይ ጆኖሳይድ ፕሮጀክቱ ከምቱ ኩሉ ግዜ ደጋግምና ንብሎ ብስፍሓት እዩ ቀጽይሉሉ ብዝገርም መልኩ ማለት እዩ ንትግራይ ከጥፍእ ዝኽእል ፖለቲካዊ ህላወ ትግራይ ፖለቲካዊ ህላወ ከይህልዋ ክትባታተን ሓቢራት ዝቲ ትግራይ ከይትህሉ ዝተበተነት ቋንቋኣ ልክዕ ንግሆ ካብ ሰፈረን ከም ዝተለዓለ ኣዕዋፍ ዋጭዋጭ ዝዓይነቱ ክኸውን ሰፊሕ ናይ ከባቢ ፕሮጀክት ሒዙ ሰፊሕ በጀት በጂቱ ውዳበታት ናይ ትግራይ ዝበሃሉ ብምልኦም ትግራወት ዝኾኑ ውዳበ ክለምሱ ክጠፍኡ ፀለመ ገይሩ ኣብ ውሽጦም ክባታተኑ ገይሩ እዙይ ብጣዕሚ ሓደገኛ እዩ ትግራይ ማለት እዩ ካሊእ ናይ ትግራይ በጀት ጠጠው ክብል ኣብ ትግራይ ዳግመ ህንፀት ክህሉ ጥራሕ ዘይኮነስ ከይሕሰውን ትግራይ ናብዚ ከይተኣቱ ዘኽእል ሰፊሕ ስራሕቲ ሰሪሑ ማለት እዩ ነዳዲ ክልክል ኩሎም መሰረታዊ ነገራት ዝበሃሉ ናብ ትግራይ ከይመፁ ብምግባር ጥራሕ ዘይኮነስ ትግራይ ዳግም ክወራ ከም ዝኽእል ክጎውጣ ከም ዝኽእል ዘርእዩ ወታደራዊ ምንቅስቃስ እውን እናገበረ መፁ እዩ ኣብይ ኣሕመድ ማለት እዩ ስለዚ ናይ ሰላም ኩነታት ንምምፃእ ዝተገበሩ ፃዕርታትን ቃልስታትን ከም ዝነበሩ ኮይኖም እዚኦም ግን ለውጢ ከምፁ ኣይከኣሉን ስለዚ እቲ ናይ ህዚ ናይ ብሓቂ ንዝብል ወይ ኩሉ ኣለና ዝበሃል ዓቕምታት ህዚ ክእከብ ጀሚሩ ኣሎ ኣብይ ሰላማዊ ብዝኾነ መንገዲ ናይ ትግራይ ናይ ህልውና ሕቶ ከም ዘይቕበል ክምልስ ከም ዘይደሊ ተረጋጊፁ እዩ ሶ ድሕሪ ሕዚ ትግራይ ዘለዋ መማረፂ ኩሎም ክትገብሮም ትኽእል ፖለቲካዊ ስጉምታት ብምውሳድ መሓዙት ብምፍጣር ናይ ትግራይ ውሽጣዊ ሓይሊ ብምጥቃም ህዝቢ እዙይ ብግልፂ ክርድኦ ብምግባር ከምቲ ዝሓለፈ ዝረኣናዮ ባዕሉ ርእይቶ ክህብ ባዕሉ ክውስን እቲ መፍትሒ ሓሳብ ካብኡ እውን ክመፅእ ብምግባር ኣቢላ ህልውና ምርጋፅ ሓደ ነገር እዩ እዙይ እንታይ ገበረት ተፎርምያ ኮፍ ኢላ ኣደዳ ናይ ኣብይ ብርሰት ምዃን ከዓ ትኸእል መማረፂ እዩ ኣብይ ኣሕመድ ካብ ሕሉፍ ተመክርኡ ከም ዝረኣናዮ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ክፍፅሞ ዝኽእል ጥፍኣት ግልፂ ሕዚ እሞ ከዓ ክመፅእ ከሎ ትግራይ ናይ ምእታው ተኽእሎ እንድሕር ሃልይዎ ኮይኑ እንታይ ዓይነት ኣብ ልዕሊ ትግራይ ዝወስዶ ስጉምቲ ንምግማቱ ዘፀግም ኣይኮነን ስለዚ ህዝቢ እዚ ክንገሮ ኣለዎ መንግስቲ ከምዚ ዝመሰለ ሓደጋ ንህዝቢ ብግልፂ ኣቕሪቡ ምስ ህዝቢ ኮይኑ ክቃለስ ክኽእል ኣለዎ መንግስታዊ ግዴታ እውን ኣለዎ ስለዚ እቲ መማረፂ እዚ እዩ ማለት እዩ ወይ ኢልካ ኮፍ ኢልካ ዝመፅእ ጥፍኣት ተዓዚምካ ማለት እዩ ተዓዚምካ ኮፍ ኢልካ ነቲ ዝመፅእ ዘሎ ጥፍኣት ተመቻችካ ምፅናሕ እዩ ወይ እቲ ህዚ ዝግበር ዘሎ ምግባር እዩ ሶ እቲ ህዚ ዝግበር ዘሎ ትክክል እዩ ናይ ብሓቂ ድዩ ንዝበልካዮ ግን ትውሳነ ከምኡ እዩ ናይ ብሓቂ ውሳነ ናይ መንግስቲ ትግራይ ውሳነ እቲ ኣብቲ መድረክ ዝተገለፀ ውሳነ ኣብዚ ዘጠራጥር ነገር እዩ የግዳስ እንታይ ዳ ክበሃል ዘለዎ ህዚ እቲ ውሳነ እዚ እንተኮይኑ ነቲ ውሳነ ክሕግዙ ዝኽእሉ ትግራይ ብዝሓሸ ክሳራ ማለተይ ብዝነኣሰ ክሳራ ማለተይ ህልውና ክትረጋገፀሉ ትኽእል ፋይዳ ዘለዎም ሓሳባትን ፋይዳ ዘለዎም ድጋፋትን እዮም ክመፁ ዘለዎም ህዚ ተዘይኮይኑ ብዓይኒ ጥርጣረ እናተረኣየ ካሊእ ፖለቲካል ምልሓቕ ክፈጥር ዝኽእል ዘረባ ምዝራብ ህዚ ትክክል ኣይኮነን ኢለ ዝኣምን ንትግራይ ኣይጠቅምን ህዚ ግልፂ እዩ እቲ ኩነታት ግልፂ ክብለካ ከለኹ ኣብይ ኣሕመድ
ንህዝቢ ትግራይ ህልውኑ ክቅበል ከም ዘይኽእል ደጋጊሙ ኣረጋግጽ ስለዚህ ህልውና ኻነ ዘይቅበል ስርዓት ክትቃለሶ ኣለካ ከመይ ትቃለሶ ብዙሕ ነገር ምስመን ኮይንካ ትቃለሶ ብዙሕ መማረጥታት ኣሎ ሕዚ ዘርፎር ዕላሙ ግልጽ እዩ ትውሳነ እውን ናይ ማን ውሳነ ዝብል ክረጋግጸልካ አይደል ብርግጸኛነት ማለት እዩ ከምናትካ መላኻኽታ ወይ ኣጠማምታ ወስደ ማለት እዩ ከምናት መላኻኽታ ዘይኮነስ ከምኡ ይብለካ ኣለኹ እዚ እኮ ፋክት እዩ ምንም መላኻኽታ ገለ ኦፒኒየን ዝቀርብ ኣይኮነን ኣብቶም መድረኻት መምረርሃ ትዝወልካዮ እናተገለጸ ነይሩ ማለት ንኣብነት እናተገለጸ ጥራሕ ኣይኮነን ሰላም ይደልን ዶክመንት እኮ እኒአ ብዶክመንት ደረጃ ቀሪዩ እቲ ዝመጽእ ዘሎ ሓሳብታ እዩ ኣይና ኣምንን ህዝቡን ካብ ክሳድ ላዕሊ እዩ ዝብል እዩ ዝብልካ ዘለኹ ጥርጣረ እኮ ዝመጽእ ዘሎ ግን ትውሳነ ትክክል ናይ ብሓቂ ውሳነ እዩ ተዝብለካ ዘሎ ህልውና ህዝቢ ትግራይ ሲ ንምርግጋጽ ክውሰድ ዝግብኦ ኩሎም ስጉምትታት ክውሰደሎም ዝብል ውሳነስ ናይ ብሓቂ ስጥራሕ እኮ ይኮነን ናይ ብሓቂ ምዃኑ እኮ ንቐልዲ ኢልካ ዶ ሰራዊት ትምልምል ንቐልዲ ኢልካ ዶ ስልጠና ትገብር ኢኻ ባህይወሎ ኢልካ ዶ ንቃልሲ ዝሕግዙ ስራሕቲ ትሰርሕ ኣይኮነን ከምኡ ኣይኮነን ጉድለታት ተልዮም ሞይና ክነማላኽትን ክንፍትሽን ዝግባእ እምበር እቲ ኩነታት ሓቂ እዩ ትውሳነውን ከምኡ እዩ ተወሲኑ እዩ ሓቂ ዝበሃልስ ውሳነ እኒዶ እዩ ተወሲኑ እዩ ድሓር ውሳነ ዋላ ይወስኑ ኣብ ናይ ንሕድሕዶም ማይንድ ግን ከምዚ ክህሉ ይኽእል እዩ ዝብል መጨበጢ ዘይትረኽበሉ ፖለቲካዊ ምጥርጣር እዩ ስፔክቲዝም ትብለው ማለት ከይዱ ናብ ኮንስፓይረሲ እውን ዝቕየር እዩ ስለዚ እቲ ውሳነ ትክክል ድዩ ዝበሃል ወሲኖም ድዮም እዩ ዋና ነገር ወሲኖም ጥራሕ ዘይኮነስ ዶክመንት እውን እዳልዮም እዮም እቲ ዶክመንት ንሱ እዩ ናብ ህዝቢ ናብ ምይጥ ቀሪቦ እዚ እዩ እቲ ሓቂ ክትብሎ ትኽእል ኖ ኣብ ሕድሕዶም ስኢሎም ንይምሰል ዳ እዮም ዝገብርዎ ዘለዉ እምበር ኣይኮነን ዝብል እዚ ምናልባት ናይ ደቂ ሰባት ፐርሰፕሽን ስለ ዝኾነ ኣይኮነን ካብ መባል ሓሊፍካ ኣቮይድ ገብሮ ይትኽእልን ናብ ተግባር ምስ ተኣትዎ ግን ትክክል ምዃኑ ክርእዩ እዮም ናብ ተግባር እውን እኮ ተኣትዩ ኣብዚ ከልዕለ ዝደለኹ ንኣብነት ከም ስትራቴጂ ዓቕምታትና ወዲዩና ክንደራደር እውን ንኽእል እንተኮይና ዓቕምቲ ሃሊና እዩ ዝብል ሓሳባት ይለዓሉ ነይሮም ኣብቲ መድረኽ እውን ኣብ ሓደ መድረኽ ሰማዕኽዎ ምድላዋትና በዚ መልክዕ ይኹኑ እሞ እንድሕር ደኣ ስርዓት ብልፅግና ሓሳቡ ዝቕይርን ብዘይ ኩናት ንረኽቦ ነገር ተሃሊና ንሕና ኩናት ደለይቲ እውን ኣይኮንናን ዝብል ዝለዓሉ ስለዝነበሩ ልክዕ እኮ እዩ እሱ ይኽብለካ ድሊ ሕዚ ትደምዳም ሓሳብታ እዩ ኣብይ ክሻብ ህዝቢ ብዝኸዶ መንገዲ ናይ ትግራይ ህልውና ብሰላማዊ መንገዲ ከምዘይቕበል ዘረጋገፀ ይብለካ ኣሎ ነዚ መሰረት ዝገበረ ምድላው ይግበር ኣሎ ጥራሕ ዘይኮነስ ብዝለዓለ መንገዲ ይዕመም ኣሎ ኣብይ እዚ ይርዩ ጠለባቱ ሰላማዊ ዝኾነ መንገዲ ንኽማልኡ እንድሕር ናይ ብሓቂ እሺሉ ውግእ ተዘይተወጋእኹ ዶ ይበሃል እዩ እዚ እኮ ግልፂ ነገር ኮይ እሱ ይኽብለካ ድሊ ሕዚ ምክንያት ካልኦት ሰባት ብንታይ ወስድዎ ኣለዉ ኣናላኸት ውስኸለ የብርሽ ሕዚ ንኣብነት በቃ ኣብይ እንተዘይወሪድናዮ ኣይንምለስን ብዝብል ትርጉሙ ንወስድዎ ስለ ዝረኣኹ እዚ ዘልዕለልካ ሚዛን እሱ ማለት ኣይኮነን ትርጉሙ ኣብይ ኩሎም ጠለባትና ዋላ ይመልስ ክነጥፎ ኢና ኣይኮነን ናኩም ዝወጥዋ ኣካላት ስለ ዝረኣኹ እሱ ካሊእ ኮንስፓይረሲ እንታይ ዝበሃል ዘሎ መሪሕ ቃል እንዲዚ ዘበት ንብሄራዊ ብርሰት ኮይቱ ቀንዲ ናይቲ መድረኻት ዝተኻየደ መሪሕ ቃልሲ ዘበት ንብሄራዊ ብርሰት እዩ ኣይንበርስን ክንበርስ እውን ኣይንኽእልን እዩ ክሻብ ህዝቢ ዝኸዶ ዘሎ ስርዓት እዚ ህዝቢ ትግራይ ዘብርሱ ስራሕቲ እዩ ዝሰርሕ ዘሎ ትጉዕዙ ከምኡ እዩ ዘመላኽት ርፎር እዚ ሪቨርስ ክግበር ኣለዎ ክሻብ ህዝቢ ዘሎ ጭቡጥ ባህሪ ናይቲ ስርዓት ኣብ ህልውና ህዝቢ ትግራይ ኣይረጋገፅን ክጠፍእ ኣለዎ ኢሉ ኣሎ ናይ ትግራይ መቃለሲ ግራንድ ኣጀንዳ ክኸውን ዘሎ ኣብ ልዕሊ ህልውናኻ ጥፍኣት ንዝበየነ እኽብካ ብልፅግና ኣብ ልዕሊኡ ብትገብሮ ቃልስን ብትገብሮ ግብረ መልስን እዩ ህልውናኻ ተረጋግፅ እዩ ቀንዲ ነገር እዚ ገዲፉ ኩሎም ጠለባት እንተመፂስ
نأبي تزيد فا خويت ولد أم حراز اللو تأجم دحر فتحوه نأبي تزيد فا نايلو ما يخدون أو تقرأي زلو تأجم تفتحوه نأبي زيد فا نازبل كله يخلن لو أننا نيم ما تعد مرار تطوبيلو تزيد فا خوها ختولي تخلن مخنياتو تمجس نايت فات كاو يزمت زلها سو أين ناين تأفني تي قبر مسي كنت أف أين خلن كتتفق ناو نايت خلن يتقبر ملس زني سو هذا سبات يهو أبي نايم تفا يتقند علامهم نايت قراي ربحتات من الله سيكونن زي ما يزقات الكركرا يكونن تقراي يكون سلست عامتن قلنسي بزح بدلات بزح قنوة النامت أحس وعلى بريتريان ختقبركو بزح مسوات تغفيلكو بزح وردتكو تقبلات تقراي كو ناي زخوين مودل دلاي أجندة جزاء زغونلو مدرك كي حلفة سلازي زي تخكلا يكونن كلا كخلخو بتم زلا كذلخو شبتات سؤالو نفرجة يرتقنا يكون وعلى بريتيريا أبي حمد تزا تقبر نيروسي تقرايناو كينات تأتولو ولا حنتي مخنيات عين عران هي فوتوات يا زي تقبر زلا خطف سلازي بالله زودنا أبي أنت أمزلوي هو مقابر بلتقنا يقولوا له نأي كتف يمزلوا يزلوا زبل هذا أبي أنت جورو زلا تفاتس كتفه زخدي هاي سو نأي كتف يمزلوا سو كتر هزبي بمسرة تقولنا إحنا نأي ترى هزون نتو قداي كم نايكالة إثيوبيا ويانزلت حنا تزخون حرفي يمنا توتيت مانا أبينا تفعل المخنيات يبلنا أبانا كذا تفعلي شكونا يكون انترحب أنا نيكو ويلو معات مساء انترحب كيكونا تقرأي تبهال عدي إذا سئنا نازل ببروجيكت درجة الفور زيو خرق زلو كالي من تلات ألقاء حسكا مخارت كلي مثلنا بزحون ترقون سلازيو لنا تقال عوني خير سلازلو زوم بملؤم أبي أحمد زفورهم حسوتات أحد خلت معات زمرعنو نجاري تي خدتات سلزي تماجاتوا تجراي بوكلاتو بيلو زخون سرح خيت سرح أسيرون تأميرون سلزي حزامبر ناي أبي ناي حسوت أوراتات كتقالهم كنت تؤمن قليل مخنات بتجباركم سلزي جبر زلهم على تيب تشبوتي مولي إزفاسسة ناي أبي حماق تجبارات تجراي سلز فلت بقولي له زجاله نجري ناو كالي بوليتيكاوي دمبربر تزايخيد صبوق يزول منتلن صبوق قدم كل وسانة زي حوحتنا في زوردو مسزوي يزتيلو له عزولنا يو تحد صبوق خون يخيل يزول كايت وزولو نتصر كنتات كرد أهزوي حق زويل كاي لخت مدرازي عمتاي كنتات كم زلنا سرعتها حادث كم زلو مسمن نسرح لنا زبل حوحات انتم تصاتفتي وقع انت زوي نتصر زغور له كنتات كم زلو كم حدا او انت طيس كاي لخ ابرش كالي زوسان زي الله مخانو تعينت سايد افكت كله ما تعينت قناوي طلا كله يخل فلاك كم حمرس عالم زول نجر كنري عينو يبزح عينو خا ميزاني دفع زول نجرون مسؤكن لكن مو نفتخلي تعجنها كده دايك فترة يخل زبال منهم أبي تقرأي شيء منهم هذ تقرأي كفتو زنيو خناتات سوون تايلوسي فاتي بيزولو سلازي نايدقة بزين بتساقامن بيمانن طولو نجر ترجم يقولون يزبل كازلو أي جورنا يكون كذا كازلو جنت the best to you سخولي تطمنون زغورو ነገር ስለዚህ ያለ ህዝትግራይ ከድሕኑ ስለዚህ ካሉ ተርዳህ እንደለህ ማሲንጋዶ ዝባል ሰውይን የአሜሪካ አምባሳደር የዝብል ንሱኮ ሓሙሽተ ግዜ እኮ ደብዳቤ ተጽሒፍሉ ኮይ ሁነታት ናሕማቅ ኸይድ ከም ዘሎ ህዝትግራይ ጠፍእ ከም ዘሎ ጠመተ ከም ዘልዮ አሜሪካ ዘለዋ ሓላፍነት ክትዋጽእ ከም ዝግባእ ተጽሒፍ መልስ ኮይ ሃሉ ህዝብ ኮይ ዝመጽእ ስለዚህ ታየ መላእክተካ ገገልዩ ህዝትግራይ ተጠፈስ አጦም ዘይኮኑ ምልክታት ዘርኢንዩ
سو محبرسب عالم تاي يبل قال زبحال نجر محبرسب عالم زجبر الكاستواتون زفتورو هلونا خاز فتورو دحننتن تولي خاخم كاتوقع بر طفعتك ناقصلنا هلو زخونه ነገር ክብል ዘይካአለ ጥፋት ካን ንምቅልባስ ህልውና ካን ምርጋጽ ትገብሩ ቃሲ እዚ ክብል ይል ምዝራብ ገይጋ ትግራይ ኩሉ ነገር ጸንቂቃ ዝውደት ዝብል ኣነ ዝናይ ዲፕሎማሲ ጉዳይ ስለዚህ ማሕበረሰብ ዓለም ልክዕያ ትግራይ ህልውና ከተውሕሰለዋ ዝብል ማሕበረሰብ ኒ አይ ንአብይ እንታን ግዛዕ ክንገብር ስውዕል ፕሪቶሪያ እንደግዛዕ ጎርዎ እንደገና እንደና ተሓመምኩም ጽንሑ ዝብሉ ሎቢስቱን ክሉ ፖለቲካል ሎቢስት ፖለቲካል ብሮከርስ ናይ ብሮከሬጅ ስራሕ ዝሰርሑን ክሉ እዮም ማሕበረሰብ ዓለም ግን ብሞራል ደረጃ ህዝቢ ክጠፍእ ኣለዎ ዝብል መርገጽ ክሕስ ስለ ዘይኽእል ክድግፎ እዩ ንዝቃስ ትግራይ ክድግፍ ተኮይኑ ግን ስቁኢላ ይኮነ ዝድግፍ ንሕና ሪል ኮዝና ክነረድእ ክንክእል ኣለና ሪል ኮዝና ነረድእሉ ከዓ ህዝቢ ብርቱዕ ናይ ዲፕሎማሲ ስራሕ ንሰርሐሉ ህዝቢ በበይና ጥራሁን ይኮነ ዓድታቱን ክንጥቀመለና መሓዝ ዝኾና ናይ ትግራይ መሓዝ ዝኾና ዓዲ ክንጥቀመለና ፍቱ ዲፕሎማሲ ክባዛሕ ምንት ማለት ክባዛሕ መንግስት ሱዳን ክሕግዝ ኣሎ ፈተውት ንየዎ መንግስት ሱዳን ስለዚህ ነዞም ፈተውቱ ናይ ትግራይ ኬዝ ክረድእ ክእል ኣሎ ይርድኦ ስለ ዝኾነ ናይ መንግስት ሱዳን መንግስት ኤርትራ ክሰርሕ ኣለዎ ካልኦቱን ክሰርሕ ኣለዎ ስለዚህ ናይ ማሕበረሰብ ዓለም ግብረ መልሲ እንታይ ክኸውን ይኽእል ገለ ዝብል ህዝቢ ክጠፍእ ስለ ዘይብሉ ብትክክል እንድሕረ ረዲእኽናዮ ህና ክድግፎ እዩ ዝቃወሙ ይህሉ ዶ ዋላ ጥፋእ ናትካ ምጥፋእ ነቲ ዓብይ ኣጀንዳና ኣይጎድኦን ንስኻ ትገብሮ ዘለኻ ፖለቲካዊ ስጉምቲ ግን ንህልውና ካ ትገብሮ ቃልሲ ግን ኣና ይጎድእ ስለ ዝኾነ ኣብ ሞትካን ኣብ ጥፋእትካን ክርባሕ ኢና ዝብሉ ግን ክሉ ይኽእሉ እዮም እዚኦም ምንም ትገብሮም ኣይትኽእል طبق تحنتي تبقتي نتو زالعلكاي حزي مالت زنا دبلوماسياو تنصلو كيفطرنا مالت دليت خينات مسيلنا كينرأ تو ناوز زبصحنا زولو قدمنا غلص كاي زمصخ ريل كوز امردا تاي نسرح لنا زول وي كعنن تاي نسرح الحز نحيلو تاي بهاليو كترف زنا رخينات يمصيو ابز حلف زي يطرف ودا وانا جنوسيال يخونات وين كوم يبال نيرت خينات كترف يخل نيرو كو يقال سان سنفنا دبلوماسي يزبال نغرات يلعلو سلازنورو داغما حزي كان ايكونات نخيل لعل توم ريل كوز مردان دبلوماسي مسرحان هون تايلو تنا محاورسا عالم تاي صلا كله يخل زول كخبم تاي مسيلكا اورش بزح غزي سخاونو زتلعلو كالوت مراخت حفاشون ديسكس كورو امريكا قرن افريكا بحفشا افريكا زلوا روحه نموحات السرح خمسة لازم فلتو حزقعة بوجن أمريكا بوجن إثيوبيا بصعق بزبال مسكلتين حضرات بتوقت سرح الخمسة لا مردات تاتون ناوت يوم زلوا ويك حوار تاتوت زلوا سو نحنا كل اللون مستخنا ويك أوشت إثيوبيا أول مستمهلاونا كل الزلوا كاي أرا أوشت إثيوبيا مست مخنا بوتا خير خبنا ناي كالوت ناي ببرك هجر ركبنا يزجور أكلات راح تروحها ناتبل خير كلاي بزح غزي زوص ነገር አለው ትናይ ትግራይ ኩናት ድሕር መጽዩ ዝዋው ኩናት ይኸውን ዝኽእል ዘለ እዚ ከዓ ኣሜሪካን ረሑም ባውሩ ከላይ ካፍቱ ዘዋ ናይ ብዙሓት ረሓታትን ስለዚ እዚ ኩናት እዚ ከይመጽእ ክንሰርሕና ይውሉሞ ኣብ ተግባር የለውን ብርግጽ ሶ እዚ ንሕና ናብ ኩናት ከኣተና ቱ ሪል ኮዝና ኣርኢና ናይ ዲፕሎማሲ ስራሕ መስራሕ ታይ ናይ ዲፕሎማሲ ስራሕ ዘይ መስራሕ ኣይኮነን ጸገም ዚ ዝፈጥሮ ዘሎ ያው አልስተዋጽኦ ይውሉን አጀንዳና ከይስማዕ ዝገብሩ ድኽመታት የርአና ናይ ኮንክ ዝለካ ዘሎ ናይ ዲፕሎማሲ ስራሕ እዚ ትውግእ ዝፈጥሮ ናይ ሓይሊ ሚዛን ዝፈጥሮ ውዕል ፕሪቶሪያ ዝተፈራሪምና ውዕል ፕሪቶሪያ መፍጻም ናይ ዲፕሎማሲ ስራሕ ውን የድልዩ ዝለካ ዘሎ ወንምንታይ ኣብ ወረቐት ተጻሓፈ መፍጻም ዘይምፍጻም እዩ ተረዲኻ እንደለኻ ድሕሪ ውዕሊ ዝግበር ጻቕጥሲ ፈጽም ኣይፈጽምን ይምባል ናይ ዲፕሎማሲ ስራሕ ስለዘይ ዘይነበረ ስለዘይ ፈልጥዎ ትግራይ ከተረድእ ስለዘይ ከኣለት ጥራሕ ጌርና ከይንወስዶ ኣስተዋጽኦ ክልዎ ነይሩ እስራኤል ብመሰረቱ ግን እናፈለጡ ኣብ ዞባ እዚ ሰላም ክመጽእ ተኮይኑ ዝጸገም ክፍታሕ ኣለዎ ዝብል
سمعتها تقراي بتدقاقام صحيح بس خاكوات تفلطو بزح دبدابيتات مالتي ስለዚህ አሜሪካ በላ خالت ወሎም አውዙ ዘዋዚ አውጥፋት ትግራይ ከራጋግጥዎ ዝኽእሉ ሮሓንት ልዩ አይንቅበልና ነው ዘለና ይዝበካ ዘሎ ዝፈቅዱ ተخينهم بتخكل በቃ አይንቅበልን انت راحوهم كلنا نحنا خا ናይ አሜሪካ ሮሓን ምጉዳ ወይ ናይ ኤክስ ትባሃል ዓዲ ሮሓን ምጉዳ ወግ አይንገብርን ዘለና ህልውናና ንምውሓስ ዘርፎር እዚ ናብ ካልት ዓድታት ውን ክላባዕ ዝኽእል ኩናት እዩ ጠጠው ክብለሎ ዝብሉ እንተኮይኖም መፍትሒት ሓንቲ እያ ኣብይ ኣሕመድ ናይ ዝኽሉ ጠንቂ እዚ መጀመርያ ይቦኑ ዘርፎር ነቲ ጠንቂ ሰላም ዝኾነ ሓይሊ እዮም ጮንታ ክገብሩ ዘለዎም በርናና እንታይ ይብልና ኣለዉ ንኣብነት ናይ ኣሜሪካ ኣምባሳደር ትግራይ እንታይ ግበር ክብላ ይመፁ ንቐዳም سوالكم تجوزوا دوران بزحات اللوخ تقطعكم يخليو سو هلوناهم بتزنيو يدفع زين ما نأبي زراك نأبي زراك دوب مديو نأبي زراك نادا جم كاز مت سلام يلا نايتفانا قالت قداي كو خيدوري ومي يكون تزاري بدي مقلة صوتي دي أكون زول خناتات يوم زنيو يلو مقلة صوتي حوتين صندوق بحال جلجني يلو ما تقول زيش ناي أبي أجنة زرفور عاوز زلوا قداي أنا بنتصور بتخرج ترى أنا يتبوظ مثلا نحنا ونحاوس سلازغنا معناتي كل عارف قبل من هات كذا كنا لنا هم كان ده حفوا قلعوا ريو انتهى من الجزء من مين له ها زرفور عطفات تግራይ كراغاغ الروحه كراغاغ يسو خلص كنقبل يبلنا طفات انديام تقاليسنا انا كنطف زلنا ندحر طف وينا حدين طف مسو ونو تازيخ قلبسي ምንም ጥርጥር ይወሉ ማለት በመሰረቱ ግን ጥፋትስ ይልከን ተቆርሚው ግዛዝ ባህል ነገር የለም ስለዚህ ትግራይ ባያፍራ ከም ዘይኮነው ፍለጥ ክላለው ኮምታት ምሳሌውን ዛራው ለው እንዲው ዘበት ኮም ይሆን የለን ኮም ከም ዘይኽእል የርኡሙን አለው ማለት የለን طبعا تخليت قدم مسغارنا አፍቶ መድረኻት ዝተገለጹ ቀደም ውን ነበር ካይነርካ ማለት አውዝ ሐለፈ ተናይ አሜሪካ አምባሳደር ኤርቪን ማሲንጋ መጽዮ ዝነበረለ ካብቶም ቀንዳ አጀንዳታት ሓደ ጽምዶ ክፈርስ ዝብለው ሒዝ መጽዮ ነይሩ ዝብሉ ኢንፎርማሊ ዝወጽ ሓበሬታት ወስኩ ዝለካታይ ምልክቱ ናይ ህዝታት ርክብሲ ተፈናቀላ ከንዳ ዘሎ ናምር ቦት ክምለስ ዘይገበረስ ህዝብታት ካብ ተኽስን ካብ ጥፋኣትን ክድሕኖም ዝኽእል ናይ ህዝብ ርክብ ተጠብሉ ዝብል አምባሳደር ከመይ ዝብል አምባሳደር ይወደ ታይ አይነት ሞራል ክሉ ክለ ናው ከምዚ ዝወረደ ጀቅጀቅ ናይ አብይ ተላእኽነት እንታይ ይወረዶ ሓርክ ተፈራረህ ግዛ ታክመጹ ትግራይ ወላል ስለዚህ እኮ ዝፈርህ ዝስኡኖ ነገር ክህልዎ ኣሎ እኮ ክፍለጥ ዘሎ ኣነ ንስኻን ብዙ ኮፊልና ስለ ዘውቃዕና ሜቢ ታ ላይፍ ክንደልያ ንኽእል ንኸውን زمرار حزب الله بو أو خوينا نحسب يا أنا زلباي أفت مكر عزل الله حزب خوينا نحسب صوت حزب زي سوس اختفر أروح أخذ مقرقات مكر بسروز حزب زي كابزو زنيو تأجم كوتش أزخيل كأس كو خبره سلزي أنا سو تركي لا يكون بتو ዝጎሩ ወዘለው ከዓ ሰላም ክራጋገጽ አይኽልን ዘበት ብሔራዊ ሮሖም ነው ይረጋግጡ ንብሔራዊ ሮሖም ጠንቅ ዘይኮነ ህዝቢ ብምጥፋእ አቢሎም ብሔራዊ ሮሖም ክራጋግጹ ይኽሉ ህዝቢ ትግራይ ናይ ዝኾነ ዓዲ ብሔራዊ ሮሖ ጠንቂ አይኮነ ዝሕቶ ዘሎ ሕቶውን ምስነ ዝኾነ ዓዲ ብሔራዊ ሮሖ ዝጋጭ ይኮነ ሕቶ ህልውና ይዘላል ዘሎ በቃ ሲምፕል ሕቶ ህልውና ካሁን ሰዓትም ዝገብርዎ ናይ kitchen ነው ወይስ behind the door
ዝገብርዎ ናይ ፖለቲካ ሎቢ ምግባር ግዛ ንዓዶም እዩ ዝጎድእ ማለት ንዓዶም እውን ዝጎድእ ኣነ ብትክክል ናይ ኣሜሪካ ብሄራዊ ረብሓ ከረጋግፅ ዝኽእል ኣጀንዳ ሒዙ ይሰርሕ ኣሎ ኢለ ኣመን እቲ ኣምባሳደሩ ከምኡ እንተኮይኑ ናይ ኣሜሪካ ብሄራዊ ረብሓ ምርጋፅ ኣደኖ ክኸውን ይኽእል ምስቲ ዋና ዝገልፅዎ እዚ ናይ ውልቀ መላኺ ስርዓት እዩ ዘሳስስ ዘሎ ናይ ምስሳይ ምልክት ከዓ ሓቅታት ብማዕረ ክረአዩ ዘይኮነስ ነቲ ሓደ ዲፕረስ ብምግባር ብምጭፍላቅ ተኻሊእ ክጎልህ ዝገብር ስራሕቲ ይሰርሕ ዘሎ ጉዳይ ተፈናቀልቲ እኮ ሞራል ተዝህልዎ ኮይኑ ቪድዮ ገይሩ ንዓለም ክረአ ዝኽእል ንመንግስቱ ፅዕንቶ ንትገብር እኮ ይኽእል ዝግብኦ ነይሩ ግን ከምኡ ኣይገበረ ዘርፎር ሊኒያር ዝኾነ ንሓደ ኣካል ዝወገነ ናይ ዲፕሎማሲ ስራሕ ለውጢ የምፅን ሰላም የረጋግፅ ፅቡቅ ኣብቶም መድረኻት ምስ ምንታይ ክትሓዘልካ ነይረ ተፈጢሩ ተባሂሉ ዘሎ ርክብ ከም ብምትእማን ኣብ ምትእማን ተመስሪቱ ይስራሕ ከም ዘሎ ብዓብይኡ ግን ህዝቢ ትግራይ እምነቶ በዓል ምዃኑ ተገለፀሉ ኩነታት እውን ነይሩ እሞ ናብታ ካልእቲ ክኸይድ ከለኹ ኢሕፓ ዘውፅኦ መግለፂ ኣሎ ብግልፂ ስርዓት ብልፅግና ፀላኢ ህዝቢ ትግራይ ከም ዝኾነን ድሕሪ ፕሪቶርያ ንህዝቢ ትግራይ ንምጥፋእ እናሰርሐ ከም ዝመፀን ቁልጭ ኣቢሉ ኣቕሪብዎ ኣሎ ማለት እዩ እስቲ ከመይ ኢኻ ትመግለፂ እዚ ፓርቲ ኢሕፓ ማለት እየ ኣብዚ ጉዳይ ዘለዎ ኣነ ካብ ዝረኣኽዎ መደረታቶምን መርገፅታቶም ክሊር እዩ ስለዚ እቲ ፓርቲ ዘውፅኦ መግለፂ ርእዮ ኣለኹ ብቐንድነቱ ክልተ ነገር እዩ ሰለስተ ነገር ኣቐሚጡ ኣለዉ ሓደ ኣብይ ኣሕመድ ንህዝቢ ትግራይ ክወርር ምድላዋቱ ከም ዝውድእ ነዚ ፍሽካ እዚ ንምንፋሕን ኣንፊሕን ምጅማርን ከዓ ተጋሩ ክጥቀም ከም ዝደለየ እቲ ናይ ብቐዳማይ ኣብ መስቀል ኣደባባይ ዝተገበረ ሰልፊ ብተጋሩ ዝቐረበ ናይ ወራር ፃውዒት ከም ዝኾነ ገይሩ ንክወርር ምድላው ከም ዝወደ እዩ እቲ ሓደ ዘልዕሉ ነጥብ ማለት እዩ እንደገን ማሕበረሰብ ዓለም ነዚ ጠጠው ከብሎ ከም ዝግባእ ሳልሳይ ዝገለፆ ነፍቲ መግለፂ ህዝቢ ትግራይ ህልውኑ ዘረጋገፀ ክሳብ ህዝቡ እውን ህልውኑ ንምርጋፅ ዝገብሮ ዘሎ ቃልሲ ክፈጥር ዝኽኣለ ሓድነቱ ኣጠናኺሩ እዩ እቲ ብጣዕሚ ፕሪሽየስ ካፒታል ናይ ትግራዋይ ዝበሃል ክባር ሃፍቱ ሓድነቱ ከም ዝኾነ ገሊፁ ኣብኡ እንተሎ መቸም ነዚ ንምዝራብ ኣነ ብጣዕሚ እናሰኮፍኩ እንዴ ዝዛረብ ነቶም ኣብኡ ንኣብዪ ናይ ኩናት ፍሽካ ንክነፍሕ ፍሽካ ገዚእኹም መምፁ ተባሃሉ ሰባት እውን ካብ ዝተግባር እዚ ክቁጠቡ ነውሩ ከም ዝኾነ እውን ኣብቲ መግለፂ የብል ምክንያቱ ንምንታይ ኣይነውሩ ብዕሊ ኣብ መስቀል ኣደባባይስ ኣብዪ ኣብ ልዕሊ ኣብዪ ልዕሊ ህዝቢ ትግራይ ወራር ንኸካይድ ንክፍፅም እዮም ፃውዒት ኣቕሪቦም እዚ ስኡል ታራ ብያነ የኮንኩን ዝብል ዘለዉ እንታይ ማለት ምዃኑ ክነግረካ ኣብዪ ኣሕመድ ሰራዊት ትግራይ ናብ ሱዳን ይሽየጥ ኣሎ ኢሉ ንሶም እንታይ ኢሎም ሰራዊት ትግራይ ናብ ሱዳን ዝግበር መሸጣ ጠጠው ይበል ኢሎም ስለዚ እዞም ሰባት እዚኣቶም ትግራይ ዘላቶ ኩነታት እዚ ኣብ ናይ ህልውና ሓደጋ እናሃለወት ተጋሩት ኮይኖም ትግራዋይ ኣጀንዳ እንተልይዎም ኮይኑ ምስ ኣብዪ ኣሕመድ ከራኽቦም ዝኽእል ኢንተርሰክሽን ዋላ ሓንቲ የለን ኖ ፖለቲካል ኢንተርሰክሽን ባይዞ ዝኾነ ንትግራይ ይሰርሕ እየ ዝብል ሓይሊ ምስ ኣብዪ ከራኽቦ ዝኽእል ፖለቲካል ኢንተርሰክሽን ፖዚቲቭ ፖለቲካል ኢንተርሰክሽን የብል የለን ግን ኣብኦም ግን ሰይኮን ዝገብሩ ዘሎ ኣብዪ ኣሕመድ ንሱዳን ዝሽየጥ ዘሎ ሰራዊት እንተልዩ ስለ ዝሕዘነ ድዩ ሎማዓንቲ መን ብርሃ ሃይለ ዝግዲ ፅሒፍዋ ዝረኣኹ ብጣዕሚ ክሪቲካል ዝኾነት ፖይንት ኣብ ፔጁ ፅሒፍ ሪኦ ኣለኹ ብርሃ ሃይለ ዝግዲ
زلعلا تقلت قط عم تبطي زغربك نليبيا سعود عرب خيد عبي من زلت قراي زي حزونو ناو سوداني شيء يطلو مرسي تقراي وخبكي مخنيات الله الكاره تامن مالتيس تي مخنيات كلك خلص تخكل الكاره تامن ناو سودان زشيت مرسي زي كونس ብዙ ጥዕሞ ስትራቴጂካዊ ቦታ ኮይኑ ክጥቅጦ ዝኽእል ሓይሊ ስለ ዝኾነ እዩ ወይ ዝብዘን ኣብዩ ማለት እዩ ኣብይ ኣሕመድ ትግራይ ንምጥፋእ ኤርትራ ንምግዋጥ ዘኽእሎ ጂኦግራፊያዊ ቦታ የስእኖ ስለ ዘሎ እዩ ወይ ዝብዘን ኣብይ ኣሕመድ حليدي زفرزي وداوي مصخات تدغمت خوينكا نسخات تغرينيا تزارب ابي خمالج تغرينيا زارب ابي احمد من سي تግራይ بحايلنا وسراويت كصبر يغورلو ويلو من سي تግራይ احزنوا منستي تግራይ زحزنو انت خوينو اب تግራይ دغ منصت زيكايد تግራዋይ او عدو خنبر زخيل ፖለቲካዊ ዲያሎግ ንግበር ተዋሂል ንምንታይ ቢሉ ስለዚ ኣብ መስቀል ዳይ መጽኻ ግፋደው ይወል ተልካ ናይ ኣሕመድ ኣጀንዳ ኢኻ ተሳሰ ዘላ بمخنياتي مالتي انت بمخنيات ولا كازلو تግራዋይ ኮይንሲ ምስ ኣብይ ኣሕመድ ክራኸቦ ዘኽእል ፖዚቲቭ ኢንተርሰክሽን የለን ምክንያቱ ኣብይ ኣሕመድ ካብ ናይ ጥፋት ፕሮጀክቱ ካብ ጆኖሳይዳል ፕሮጀክቱ ፍንክት ይበለን خمجر كاس جسفاي تقبل موسى كوين كو اي بجت ناب تግራይ ከይኸይድ ዝውስን ነዳዲ ዝኽክል ትግራይ ዘፍርስ ዘሎ ነዚ ዘመላኸተ እቲ መግለጺ حلف ብምንታይ ደምድሞሞ ህዝቢ ትግራይ ታይም ዘሎ ስርዓት ብልጽግና ህዝቢ ትግራይ ታይ ጎረሎ እዮም ዘለታ حلوة ጎረሎ ዲ ክትቃል ብስቲ ብደንብ ንገረኒ ትግራይ ህዝቢ ስለ ዝኾነ حلوة ጎረሎ ኣለዎ ዝብል ካልእ ባላእቶ ማለት እዩ ተኣምሪ وتوندي تاقبر يخات كتشفتف مالتي مخنياتو كلتشان 10 سلستن اتيو تا يغير تشفتفو كمي دحان سمو نغرفو كمي غير كا كل ነገር اصواز غبرل كازل سرعت نا عدخا اتوتو ناتنا قول كوب طعم زقرم كوي كم يجيك تقراوي مسمحرة زن ألمنا تدام يخنبر زقبر نقصنا قصتها يوحنس بسيط عن زسئل سرعات كم يجيك كانوا عدها الكات قدمه نايبي أفرا عبنت نام تزغل سرعات كم يجر كانوا عدخا تولو كم يجر كم يجر كاتول بطعم زغرم كويس كم يجر كهم تول ስለዚህ እንታይ ዝብል ዘለኹ እዞም ሓይልታት እዚኣቶም ብጣዕሚ ሓደገኛ ዝኾነ ፖለቲካዊ መትከል ሒዞም ኣለዉ እዙይ كبد نجري كعوات يخلل زفشل لي كعوات زي يخللو حادفت حاوي كونن قال اي نورون عند سالساي بوليتيكاو تفطرنت ون
زي ما مالت زتحسي وتي كعوت زي غير أفتو سلفرينا أما حسحقي زبالي يفتو سلفتات جور وزنه شرحوا كاس تعاين شرحوا من تحسكم زلوا ون يحسوا بإنجليزية تتحفظ ولد عبيت ولدي كان بو زي غلا عبيت ولدي أتحزم من يعدلوا كم عدلوا إذا ما لقيت يشرحوا معتنا قرني تقرينيا ون بتغكل زي تتحفظ كعوت كم زي غير بكل شيء تمدرخ نجيروه متسلم أو سلفي كلهم أوتليت إند إنليت مؤتون موتون بحال بملأ قدراتات من أبي حمد عطيو تحاويروه يا أبي ندي سلفي تايدو أنا تاي خبرت مكيرو أبايتها اللخمن هزم سخم يلن ناولي تقوم سلازوانا مريت أنك تكون سلفي موت أو أنا رخنا رأي كايلهم يوم غيرهم موتي سلفي زي تغيركم دا تبو بتاع ما عاوي تركم هلو يلو كل مدلاو تغيرو من غيرتا تعصم فاينانساو دغف تغيرلو استفصمي سبيرخو زغير مكا كاوزي ፖለቲካው ጸገም አለው ትግራይ ለም ዝኸዱ ማዓት ሰባት ውን ክሳተፉ ይካልኑ ይተቀበሉ ተዋይመም ሆኑ because ቶም ጭራታት ንአብይ አሕመድ ፖለቲካው ስራሕት ዘሳሱ እዮም ብሙሎም ነጊረካኩ አብይ ናዋሎም ዝቀነስ ህዝባው ብዝመስል መንገዲ ሰልፊ አካይዶም እኮ መخنበትን መዳምቕ ንጎርሉ ሞክሮም እሱ ዝብለን ነበረ ማለት እዩ ስለዚህ ተቀበሉንኩ ተመው ዝኸድውን የዝብለካ ዘሎ ኣብ ትግራይ ምኻድ ማለት ንትግራይ ወረራ ምድጋፍ ማለት ይኮነ ዝል ጽኑዕ መትከል ግን ዝተረየሉ እዩ ዝብል ብዙሓት ተስማዕሚዮም እዮም ኣብ ትግራይ ማለት ኣብ ትግራይ ዘሎ ስርዓትን ምሕደራን ወቂስካ ክትኮን ዝኽተና ድሳት ትኽእሊኻ ወመሰሉ ናይ ትግራዋይ ረውሓ ክረጋግጽ ዝኽእል ናይ ፖለቲካ ቃልሲ ተኸቲልካ ክትቃለስ ትኽእል ኢኻ መሰሉኒ ነገር ግን ኣዲስ ኣኺርካ ማለት ንኣብይ ናብ ወለዲ ኣብ ትግራይ ዝገደፍኩም ወለዲ ኬድካ ጨርሸለይ ወደለ ማለት ግን ከም ዘይኮነ ዘርአ ኩነታት እውን ነይሩ ካሊ ቱ ከምዙ ቅድም ዘልካዮ ቱ ሰልፍ ናይ ብልጽግና እዩ ዝብል ኢሃፓ ብግልጺ ኣነፂረሎ ነዚ እውን እዮም እቶም ኣብ ኣዲስ ኣበባ ዘለዉ ተጋሩ ኣጅቦሞ ንምንታይ ናይ ኢሃፓ ሰልፊ ዳኒ ናይ ኣብይ ዝብለካ ዘሎ ኣብይ ኮ ሰልፊ ይፍቅድ ናው ኢኽ መጸልካ ኢለ ኣብ ኣዲስ ኣበባ ሰላማዊ ሰልፊ ይፍቀድ ኣይፍቀድን ኣብ ኣዲስ ኣበባ ጥራሕ ኣይኮነን كنينا ميزان حز أفلت جن حدا وزخل الهزدلي جيتان شو ردا بريزيدنت جزاو محدار تقرأ أبزنور لنا جنرال أركان مكتل أبزنور له كحلا في بيرو ديمقراطيزيشن زي مقول محدار أنا أبزنور له وقتي صور بقى لوت إزول ناي بوليتيكا ودوات سيلفي تخيل ميرو قال لهم حزم سؤاله قال لهم أبزله أسيرهم أفتكر السوت حيزو ساسيويانه حقافي تايزبال بهراو غواي بقى مواصونا يهز تግራይል በተደጋጋሚ ጽዋ ነር አፍተግዚቲ ውናት ፖሊሲ ባደባዶ ወጥዮም ነር ትግራይ ከተሰጋገር ትኸል እስከ ሕዝ ነበረ ጽገማትና ናብ ሰሐብ ጉቶት ከይከና ከይተጻዋጻውና ምሕረት ምንጓር ድሕር ሕዝ ዘሻገር حقافي መንግስቲ በመመስራት ይዙል ነር አፍተግዚቲ ጌታቸው ይተቀበሉን ጀነራል ጻድቃን ይተቀበሉን የግዳስ አሲሮም ምንየሮም ማለት እዩ ሕዚ ተገልይጦም ጌታቸው ኮነ ጀነራል ጻድቃን ኣብ ትግራይ በዓለም ትማሊ ዝነጸግቦ ሓሳብ ሒዞም ተሰሊፎም ክትለኸለኻ እዚ ናይ በሐቂ ናይ ስልጣኖም እንበር ኣብ ልዕሊ ትግራይ ክመጽእ ዝኽእል ጎናዊ ጸገም ይረአይዎ ደንታ ከም ዘይብሎም ዘመላኽት እዩ ዝብል ብዙሓት መደምደምታት ዘለዎ ጽሑፋት ናላኹ ነይረ ሶ ቱ ካልኣይ ኣብ ኢሃፓ ዘልዕሎ ነጥቢ ከም ረዚኑ ዘልዕልካዮ ህዝቢ ትግራይ መዋጽኦ ሓድነቱ እዩ ዝብል እዚ ሒዝኩም ቀጽሉ ዝብል ካብ ሓደ ምስ ህዝቢ ኣምሓራ ዘሎ ርክብ ህዝባዊ ርክቡን ክቕጽል ክሰጥም ወንጻውዒት ገይሩ ኣሎ ካብ ሓደ ንህዝቢ ትግራይ ወገናውነት ዘርአ ፖለቲካ ውድብ ትጽዊት ዝግበር እውን እዩ
مثلني ناو I think ببارت درجة زي رأخو تزي هاليو قبل على تجرين إذا تفت رجل سيدا وش تيجي أخوينه كم زعنا تصنع مرقت إذا حز بارتي من الوقت تزي تجاجي تكرر ميخيلي كل حوالتان مالت سلزي كونه تكرر ميخيلي ببارت درجة زي لك هذا اللغة تصنع مرقت حيزو قال زلوا بارتي زي كاليت زو كم عاوز العلون ناي بلسقنا ميدياتات تناي بروباغندا صراحة تري الله خامالتي بحد وجن بريتوريا بمرونة كتبر علىكم بزل الأخات كم تقدمنا على الكايو ناي عبيتي حجرات الأخات ونسدد بخال وجن كعاب بروباغندا شوفان ناي تجري العلوتها مرارها ناي سيل كون وتدر مرارها كم ناي كينات دليتي ناقص كسر ناي هزول ناقص كسر كورزو الخيد له سو خيد زيدو كل خيد له زول تمجلسي شافونه نكر له مالتي صبو ناو كان قداي نحلف صبو تني موداتا او مونغو ኤርትራን ኣብ መንጎ ኣሜሪካን ዝግበሩ ርክባት ይቀጽሉ ኣለዉ ሶ ምስ ተተሓዘ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኤርትራ ዑስማን ሳላህ ከምኡ ፍሉይ ልኡኽ ኣሜሪካ ኣብ ቀርኒ ኣፍሪካ ማእኸላይ ምብራቕን መስዑድ ብሎስ ከም ዘተ ከም ዝገብሩ ኣብ ካይሮ ዝወፅእ ሓበሬታ ኣሎ ማለት ቢቢሲ ሒዞ ዝወፅእ ሓበሬታ ኣሎ ዝሓበሬታ እዚ ከም ሳልሳይ ኣጀንዳ ክንሪኦ የደለ ኣብዚ كم حدا بلوسا قالت زلوا تو نايزواوي بركز ولا أجندات هلو كأتم ممكن حدا زواوي من رجع نمسا أمم خلتيهم هجراتي سرح كم زلوا زقلت زلوا خناتات هلو مو زواوي من رجع زي ساعة دينا يوم أمريكان دقيفهم كم تقول زول نجر قدمون بعين تقرأ زول قاز ومن رجع زمت تهلو ونحن هون بتزواري أكل زوا أصل زخنا وزوانا زمتو مرقات معنا عوي قدرهم سلازلهم مالتيو ناي سودان قداء له اكتيو كينات قبرلو تم اكلات ناو دردر كماتو عاوز يدلهم زبالا اكلاتون ايدهم كسحو بزح غزي امريكا تكلصلو خناتات نيرو هذا خا عاوز قدا كلهم زخل زو مرقا حنتي ارترا يا بزول مسلني مس ارترا استغبر ركبوا موز ركب زخمي حارخيو نحنا خاوزتك كلتا نجر فلوزي هذا هم زي عينت ركب كفتصم كله تي ميديا زوص زحق زي نت تكلنيا ركب زي كجلص يخلي حدا حدا زي ني بابليك زخون زرواخت بلو خلو نوتو كونتات زمسل جن وشتو بدم زي قلت يخل ስለዚህ አሞንጎ ኤርትራን መንግስት አሞንጎ ኤርትራን አሜሪካን ዝግበር ርክብ ንዞው ምርግጋዕ ዝብል መግለጽ ሓፈሻው ጥሉል መግለጽ ወሃብ ከሎ ነቲ ኩነታት ስለ ዝገልጽ at surface ሲካቡል ክትገብሮት ሊኻ ምክንያቱ ኤርትራ ዘለዋ ጂኦግራፊያዊ አቀማምጣ ነቲ ዞዋን ምርግጋዕ ቁልፊ ታራ ስለ ዘለዋ زي يوم زت يوم زغنو يلكون نختبل زبليو قجل إجزاءات تخكلني نجار يوصيهم زي قداي زي مس رأى قلنا أنا تاي قبل مكيرة نير مسلكها ريلي نتاي موجعم كون زول استفعل عليه ناي كم زعينة تلمدي زلهم أكلات روح حمزة وصوم عبيتي سلسلة وتاتلو سو تايم حدا نجار نوريو خلاي تاي بوليتيكال ترجمه لنا أنا نقول كاب تعمل أقدس مثلنا معناته سو كلت نجار نجارنا نوريو حدا أوزي زت يوم لزبهال قدايك إحبحري قدايك إحبحري إحبحري كافتم بتعامل خبارات بزحت نقاز اليوم لعل توحسنا زليو ناي نقدي محلال في إحبحري أموسان مخنياتو بزوزي زليو زي إيدن ناي إيدن وشمت نولو بوغير كأخا نفتي وانت خيد بوغير كأخا بزينا مديترانيان
ولا ناو كالتون تخيل مالتي بالمندب السيو كتنا إيدن بحر مش بتقول لك كذا سلازي بتعمي والثاني بوتا سلازغونه عاوز قداي زي أمريكا هذه زلا على تخرج كتجورو له تخيل بوليتيكاوي خناتات الله نا إيران قداي جنا معلوز تركوا سلازي كونه تنا إيران أفتو هرمزوديز بحالتي وشمت السوق تموكرو توسيدو زون صبيب سلازغونه المعصاو بتاعم قليل يهمتي زي زي تموكرو زوسدو أكلات سر أمريكا زقتمو حيلتات كم زي أنا تجوار نخيف تسمو مسرس جبرة ميت كوني خير يزولو ناي دبلوماس نياتات ناي دبلوماس من جتات الله مالتي كوني خير يولكاخ دم تخيلها مستهزني مالتي لما تاي خم زولا كازل له ناي يمن تواقعت حيلتات وجنونهم إيراني تم حتى هو ترى سعود عرب زقالة سمالتي وجنونهم إيرانيو بحتصير بهلا ترى أمريكا ترى إسرائيل ونيمو تلو زي نخي يخون مس إيرترا زقبر لزب تعمو الثاني سلازو خونه أمريكا نعم إيرترا ولا حتى زقبر هذا اللو حدا قداي إح بحر يوزبله زي حدا عبينة وين برجس أنيانت بلوس مس وتأو قداي مينستر إيرترا وزي انتهى على حلف يوم إلى أي قمت. أبزون تاقدي سألك حدا أجندة. قيح بحر بحال كله ستزبلك كازو. إذا بحافظ قيح بحر جزاء يكون. كتسيلو كوزي كم حدا نتوتر أي قوني خلي تواهل زقمت من محياس زمدناتات إيرتران أمريكان. خمس فلات ركب أمريكان إيرتران حرفي فوت أنحيو إيرتراون بمخنازي بزح مع كوات تغير لا كم قلت إتخا إقتصادية محسيتي خشافزي زر أزلو خناتات اللو مالتي إيرترا حداش عدي ما حداش كلك أخلو خبت نايب على للاو زخون منقست خالت مصرت فيتاني الكافتو سلوت بناي هاجراو هنصت بناي منقست أدمة مالتي يشتي تأدمها سلازو أدمة زي زقبر ناي بوليتيكا مع كواتن حرقوت قوتاتن بسولو خبيت سلازغونه زي كان إيرترا بطعم خمسة قدسة أمريكا ونزي انتهى العدد قداك حرط راح توقع كم زي تخيل مو أو زيون ترى على نتات كلهم زغول يوم ثم من جتات زملاخته مالتي سلازي ركوات أمريكا بخالي بحالا مس إيرترا زلوا قداي داقم قمتي بارك واتاخت محش سر خمسة لاي ناب زرزرن عمق زول نتوتات تحالفكا أمريكا ب نايوت أقدات فتسمتا غيرا بس إيرترا طرح من رخابة تقدم زموتو من قدي ريفايز كتغورو كلسو دغي ما خطريو كم زو سنه يزم على خط مالتي ناب زرزر انت اتخوالا قومو سلازي نورو قدم هذه سلازي ناي أمريكا تبغسو إيرترا أبزو قداي زلوا أقداسنت ريا داقم نزنورا دبلوماسياوي متكل داقم قمت كم تقبر زلا زمالا ختي ونزلوا لو زيد كاتركلي لي انا زوسد سلازي بز زنور حرفاف ناي دبلوماسي ركب قبل علي إيرترا زتنور معقبات كتم حيش تخليا زمجنا تاتاون كتريوم تخليا دقيما زبل الله خلي مزي كل علو زغلو زو قداي قرن افريقيا زول كاي ناي سودان قداي كل عليو ناي ايثيوبيا قداي كل عليو خالت قداياتهم كل علو جدن سلازغونه اوزيون إيرترا تاريخ خلوا نتناي قرن افريقيا غونصي نمهدان نمراين تارا نخلوا زملاختي أو تلوزي أبي أحمد زغورو ناي لاونت مدفار ترجم من ملختون ونزحل فيه أمريكا ني إيرترا كما حنت وساني تعدي ولا يتعدي رئة تقبلها تجورو زلا ركب
ኣብ ልዕሊ ኤርትራ ክገብሮ ንዝኽእል ኣብይ ኣሕመድ ዝገብሮ ተህዲድን ጎበጣን እውን ኣብኡ ተሎ መልእኽቲ ዝሕልፍ ይመስለኒ ይርድኦ እንድሕር ኮይና ኣብይ ማለት እየ ስለዚ እዚ እዩ እቶም ቀንዲ ነጥብታት ዝተለዓሉ ዝብል ናይ ዲፕሎማሲ ምንጭታት ይገልጹ ኣብዚ ጉዳይ ናይ ፖለቲካ ኣብዚ ጉዳይ ዝከታተሉ እውን እዚታት ዝገልጹ ኣለዉ ስለዚ ኣነ ትክክል እዮም ዝብል እምነት ኣለኒ ኣብዚ ካብኡ ዝህልዎ ትርጉም እንታይ እዩ ዝብል ናይ መወዳእታ ነጥብና ጌርና ምእንታን ክንዓፁ ንኤርትራ ዝህልዎ ትርጉም ኤርትራ ዝፀንሐ ናይ ዲፕሎማሲ ፀገም ክፈትሐላ ዝኽእልን ናብ ካሊእ ሃገራዊ ኣጀንዳታት ሒዛ ናይ ዲፕሎማሲ ስራሕቲ ክሰርሐሉ ትኽእል በሪ ይኸፍተላ ኣሎ ኢልካ ምውሳድ ይከኣል ንኤርትራ ማለት እዩ በዚ ኣቢላ ኢኮኖሚያዊ ዕድላት ክኽፈቱ ብምግባር ናይ ኢኮኖሚ ስራሕታ ክተሳልጥ ዘኽእላ እዩ እዚ ኩነታት ንኤርትራ ስለዚ ንኤርትራ ምንም ጥርጥር የብሉን ኣውንታዊ ውፅኢት ኣለዎ ኢለ እየ ዝወስድ ክትደራደርን ፋይዳ እናታ እውን ክተርኢ ዘግብር ፖለቲካዊ ክስተት እዩ ኢለ እየ ዝወስድ ስለዚ ንኤርትራ ጠቃሚ እዩ ንኢትዮጵያ ካልእ ሕማም ርእሲ እዩ ናይ ኣሰላልፋ ሓይሊ ለውጢ ስለ ዘምፅእ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ዘሎ ናይ ኣሰላልፋ ሓይሊ ጥራሕ ዘይኮነስ ኣሜሪካ ምስ ኤርትራ ትገብሮ ዲፕሎማስያዊ ኢንጌጅመንት ኢትዮጵያ ብመንገዲ ኢትዮጵያ ኣቢላ ክተፈፅሞ ትኽእል ነበረት ኩነታት ዘይፍፀም ስለ ዘሎ ኣሜሪካ ብቐጥታ ነዚ ጉዳይ እዚ ኣስተዋፅኦ ክህልዎም ዝኽእሉ ኣብቲ ፀጥታዊ ኩነታት ነጊረካ እዚ ንምንታይ እዩ ካብቲ ፖሊሶም ካብቲ ዘውፅዎ ውግዕና ንፈልጥ ኢና ኣብዚ ቀርኒ ኣፍሪካ ዘለዋ ኣፍሪካ ዘለዋስ ጉዳይ ኢንቨስትመንትን ፀጥታን ስለዚ ንፀጥታዊ ኩነታት ኤርትራ ወሳኒት እያ ኢላ ትገብሮ ኢንጌጅመንት ኢትዮጵያ ዝነበራ ቦታ ዘስእን እዩ ስለዚ ንኢትዮጵያ እዚ ሕማቕ ኢልካ ክትወስዶ ትኽእል ማለት እዩ ምልክት እውን እዩ ሲግናል እውን ክኾን ይኽእል እዩ ወይስ ኣብይ ኣሕመድ ዝገብሮ ዘሎ ህውከት ዕግርግር ኢትዮጵያ ከይትረጋጋዕ ዝገብር ፈታዊ ዘይኮነስ ፀላኢ ዘፍሪ ኣካይዱ መማረፂ ትእልሸሉ ከም ዘላዎ እውን ዘመላኽት ይመስለኒ ስለዚ ንኢትዮጵያ ትርጉም የብሉን ኢለ ዝወስድ ንትግራይ ብጣዕሚ ጠቃሚ ኢለ ዝወስዶ ንምንታይ ንትግራይ ይጠቅም ዝብለካ ኣሜሪካ ምስ ኤርትራ ትገብሮ ሰላማዊ ርክብን ልዝብን ንትግራይ ጠቃሚ እዩ ምክንያቱ ንሕና ምስ ኤርትራ ዘለና ርክብ ብዝበረኸ ደረጃ ነመሓይሽን ነተዓራርን ስለ ዘለና ኣብዚ ኩሉ ዝኽእል ረብሓ ንትግራይ እውን ዝተርፍ እዩ ዝብል የግዳሲ ትግራይ ኣገዳሲት ኮይና ትወፅሉ ብዙሓት ዝርዝራት ክንውግዕ ንኽእል ኢና ዝኾነ ኮይኑ ግን ንትግራይ ኣውንታዊ ጉዳይ ኣለዎ ኢለ እየ ዝወስድ ዝኽለካ ከለኹ ግን ዝኾነ ኣሉታዊ ነገር ኣይህልዎን ኣይኮነን ንዙ ኣሉታዊ ነገር ክመፅእ ዝኽእል ተጠንቂቕና ብምሓዝ ኣብዚ ክገልፆ ኣይደለን ንሱ እቲ ዝበለፀ ገፅኡ ግን ፋይዱኡ ግን ኣውንታዊ እዩ ኤርትራ ዝበሉ ከም ሱዳን ዝበሉ ሃገራት እቲ ናይ ትግራይ ካውስ ኣብቲ ናይ ዲፕሎማሲ ስራሕትን ሃገራት እውን ስለ ዝኾነ ምስ ሃገራት ርክብ ስለ ዝሰርሓ ንምርዳእ ክሰርሓ ኣለዎን ኢልካ ነርካ ሓደ ምናልባት እሱ እዩ ሓደ ፋይዱኡ ዝብለካ ዘለዎ ጥቕሙ ሓደ እዚ ክኸውን ይኽእል እዩ ከም ዝበልካ ብካሊእ ኣንግል ከዓ ብምንታይ ርኢ እዩ ቅድም ናበልኩካ ነይረ ሕጂ እውን ልዕልካ ኣሜሪካ ናይ ኢንቨስትመንት ፖሊሲ ኣብ ኣፍሪካ ብሓፈሻ ስለ ዘለዋ እቲ ናይ ደገፍ ዝነበረ ርክብ ናብ ኢንቨስትመንት ስለ ዝቀይረቶ ረብሓ ኣብ ተዘዋዋሪ ንምርግጋፅ ብወገን ኤርትራ ሓደ እቲ ብወገን ኢትዮጵያ ብማሲንጋ ዝግለፅ ፅምዶ ዶ ይበል እንድሕር ኮይኑ በቲ ገፅ ከዓ ኤርትራ መሓዛ ትግራይ ትኾነላ ብዝብል እንድሕር ዘምፁ ኮይኖም ዝምሕዝነት እዚ ናብ ኩናት ንኸይዓቢ ናይ ብሓቂ ኩናት ዘይደልዩ ኮይኖም ኣሜሪካውያን ብወገን ኤርትራ እውን ብምስራሕ ብወገን ኢትዮጵያ እውን ብምስራሕ ነዚ ፀገም እዚ እንትሰሙን ተደጋጋሚ ዝገልፅዎ ዞባዊ ምርግጋእ እንተምፅኡ ብተዘዋዋሪ እውን ንትግራይ ብልፅግና እናተሃንደደ መፅኡ ኣብ ልዕና ክኸፍቶ ዝኽእል ካሊእ ዳግማዊ ኩናት እውን ክጠቅም ይኽእል ዶ ዝብል ሓሳብ እውን ትክክል ኢኻ ዝርዝሩ ብዙሕ ክንከደሎ የደለኹ እምበር ንትግራይ ዝረብሑ ብዙሓት ነጥብታት ኣለዎ ይብለካ ብጥንቃቐ ክንሪኦም ዝግበአና ነገር እውን ኣለዎ
أنا بتقولوا له زي يخبر زخيل هذه أو زوج دايزي بزح زرزر كأبت أيدلهم طبق كمسكنك أنا مسك زخبركم تخطيت ريبورتر دانيال اسك حزم سنة سلت أنا خم كمسكن سدرازي خمكم سدرا خونو بحافش وجن سلت كتاتولنا عزيز كمسكن عاوزين العلوم حسابات اسخاتكم بناتكم من تصروناتكم تمامتها تاي مسلو بزقبع قالات حساب ريتكم أو كومنت أسفرلنا تخكلني قالات سكعت تقومكم نريدكم زنخو سبيلن مالتي حسابات سكعت زخانة سو اسك حزم سنة سلت أنا خم كمسكن سلام